آؤکیں واسطہ، مستقبل واسطہ نشتہ۔ یک جنے آدمے کہ ہستے آودا نشتہ کہ مرچی ہستے اسلام آباد توکا صرف ہستے بایدے کہ مرچی ہمیش لوٹتگا کہ مرچی بایدے مردین بھی نشتینا، آئی کس سربراہی مردینا بکتے، قیادت مردینا بکتے، دیما مردین بھی بیتینا، سجے چیز ہستے مردینا بکتے، لیکن اشیا چی باوجود مرچی یک جنے آدمے نشتہ۔ اگر ما شمارا آئی دگہ ہچ کت نہ کنے، کم از کم آئی تسلی دات کنے، چار گپ آئی حقا جت کنے، آئی حمایت کنے، پرچیا کہ آئی سیٹ نہ لوٹی، آئی وزارت نہ لوٹی، آئی کرسی نہ لوٹی۔ تو مستریں بدبختی چیے؟ مرچی کرسی ہے کہ مئے جنگ چیے؟ کرسی ء واسطے، کرسی ء من گراں، تو آ گوشے کرسی ء من گراں۔ نی کرسی ء ہما مردم کہ آئی ہستے مخلوق ووٹ دا، یا ہما مردم زیرت، مارا ہچ گلہ نہیں کہ کرسی ء کئے بارتے، کئے نہ بارتے۔ لیکن ما سیاسی مردمیں، ما ابن الوقت نہیں، ما وقت ء چک نہیں۔ ہر کا کرسی ء با، آ خرابی کا ما آئی خلاف گپ جنے، ما روڈانی سرا کائیں، ما گپ جنے، ما مظاہرہ کنے، ما پریس کانفرنس کنے، ما ہڑتال کنے، ما جلوس کنے۔ مئے سیاسی مردم ء کار و ہمیش نا کہ آ وتی گپاں دیما با۔ سیاسی مردم ء کار اے و نہیں کہ کرسی من۔ بازیں مردم خیال بکنے تا، بازیں مردم ہما بھی ہستا الیکشن ہستے سرگرما، انی گپ بھی جنا، الیکشن توکا ہورا، ہر وہدے ہارائیں تے تو 5 سال آئی جندا نہ گندے، آ مرد کجا شتا؟ آ مردم ہستے چی بی، آ مردم جند ظاہر نبی، 5 سال تک آیا یہ مردم ہور بیتا۔ آئی مقصد چی ہے؟ آئی مقصد صرف کرسی ہے۔ آئی کہ ووٹ آ رہے تا، آئی تئی مسئلہ ہے گو چے کارے۔ تو ہمیں وڑا یہ چیزاں وتی ذہن ء بکنے تا کہ ہستے فساد، جنگ، جھگڑا، یکی دومی ء گونا، اے چیزاں اللہ تعالی پسند نہ کنتے۔ یکی احترام، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہے، ہر مردمے مسترینانی احترام مکا، ہر مردمے مسترینانی احترام مکا، کسانانی سرا شفقت مکا، آ منی امتی ء چی نہیں۔ ہر مردمے مسترینانی سرا شفقت مکا۔ او ما ہستے نماز بھی پنچ وقت وانے اور ما آ جنت ء رواں۔ نرم مزاج مردم اکثریت جنت ء رواں۔ پرچیا یہ وجہ ہی ہستے کہ آئی دل توکا بغض نبی، کینگ نبی، آئی دل توکا حسد نبی تے، آ مردم ہستے جنت ء روتے۔ ایک فیکٹے پیغمبر حدیث ہے کہ آ مردم توکا بغض ء، کینگ ء، حسد ہستے۔ پرچیا تو سیاسی جنگ کدی بھی ذاتی جنگ نبی، سیاسی جنگ نظریاتی جنگ بی، ذاتی جنگ نبی۔ کدی تو اشکتا بیتا کہ دو برات یکی دگہ پارٹی آئیں، یکی دگہ پارٹی آئیں۔ اچھا، یکی ہستی بی این پی میں۔ مقام جاگہ میں تمام مسلمان ہرچی کہ دنیا چی رخصت بیتا یعنی قبراں جنت باغا چی باغے ببنائیں۔ مارا موت وقت کلمہ شہادت نصیب ببنائیں۔ وصلی اللہ تعالی علی محمد و علی آلہ وصحبہ۔ لا الہ الا اللہ۔